بجزا قلتم إيه زوجي دفين زركب زلو እግዚአብሔር ቃል ሁሉ ይሞ ለዛው ጊዜአ ዝትንኪያ ወይ ሰላም ተከታተልቲ ሶል ሚዲያ ዘዘለኹም ሰላምኩም ይብዛሕቶም ሓደስ ሶል ሚዲያ ሰብስክራይብ ናብኩም ንግባታ ላይክ ሼር አይትመቁ ጽቦን ያረቲ ጊዜ ሰንበት ቆረጥኩም እናተመለኩ አዝያ አገዳስ ሓበሬታ ሎሚ ሰዓት 6 በአቋጣጥራ በርሊን ታይም ሐወላ አብርሃ ገብረ ሰፊ ቃለ መሕተት ኣብ ሶል ሚዲያ ከካይድ ስለዝኾነ حتى زلكم أواسع كتلوكم بس دقاتامي يلاوكم كبرات تغاتاتي خمسي عبر الستري وزلكم كسامة الرشا بنباتنا تكاتاتون دا عبدنكو تي ابتفات كرنا أفريكا خمون ابتفات إيران الجبو سبسيبو كسامة حدث عنها إمارات عرب لو معنات بتعامي أزيز حنكس إيرانوين تبع سقومتي أب كتلة ويكا تحواباري أب إيران أم معناوكم أب كرنا أفريكا أم معناو هاجرات كرنا أفريكا بسلام بقصادة النغينورو بأطوارات بجنزبن سب زيبل قنعتات دا هذا أب كرنا أفريكا أوريدو زلو عنوة برستن تا أنكو سلايت كرنا أفريكا إمارات عربية لومي أب تهران بزحات مرحتي هاجرات كم أون دبلوماسياتاتن غازيتياتاتن سنسرعات كبري ناي مرحينا إيران نمقبار مالتيو أبزسات فلوزلو كي حفرقي حنقه أب تهران كأتو أبزفتنا اللوان بزمت أخيات تملس تبهيلو مالتي كم تتريوزلهم بزمت أخيو تملس إيران تبع سقومتي إيران أرأي علم إيران زوصدوتو تبع سقومتي زاخلنت حينان بألم مريم بلا بحال إذا متشم إذا سبزي بتعمل الشيطان ديبو حدا جنرال لاي السودان شيطان يعني الشيطان اللي حتى هاللي يقولوا بأكل بعين خاطريو خمون دهسيسكا بستفل عليه نجارات أبكنيها كوفا بيلكا إذا شيطان يلكا مدمدم تهولو أطفات كرنا أفريقيا تعتبر صرح زلو متشم هاينتا ناي كرنا أفريقيا ومها هاينتا ناي إيران أصغر بأوان التهاجر نامي درجة ولينا خمسة لا إمارات عرب نمانم زتخولي كنا قلت ستر وقبونيرو إيراناوين كالنتي كونو إيراناوين كأسوي كزبورو ويكا زجبر كجيركا حوسي كم زناباقي متاو زبها النجار يلن بزمت أخيات تملس زبهال كتاب زاس كم زاتري وارد لهم جعنا ندابله تمليسو مالتي واو اسكا نيراناويان كندي لطتو مابزا كومنتي خصبيكومي تا سوغمتي تبع سوغمتي سلامنتاي هو دم كساب زنقت كساب ناب حازونو وديهم كساب نام نور زملسو التقصلي كلتا ورح سلسة ورح كي جبرة كمزة عينة نجارات دفرت مزحات مرحت هاجرات كمزي عينة ترائف ما كان إيران أو حجوان كبيرة وسيلة مرحنا إسرائيل تقتلوا ويموتوا كمزة عينة كبرخرك بخل نحردايلنا አይረክብኒ ፕሬዝዳንት አሜሪካ ሀምዝ ሞይቱ ክብር ይረክብዶ አይረክብኒ እንታይ ዳ ኩሉ ግዜ ጅግና ኩሉ ግዜ ክቡር ስለዝኾነ ከዓ ብዙሓት መራሕቲ ሃገራትን ዲፕሎማስያታትን ጋዜጠኛታትን ሎማዓንቲ ብክብ ዝበለ እቲ ናይ ቀብሪ ስነ ስርዓት ተጀሚሩሎ መሬት ናይ ትረግፃኒ ካ ተባሂሉ ያላ ኣጥላዕ ባራ ተባሂሉ ብዝመፀኻ ተመለስ ነጥቢ ንኢራናውያን ካብ 10 ክንደይ ትቦም ያላ ፎርሳ ነቀየለይ هاي متشم صحينا ندبرق فمغا صحيو من دات لقت يا تخيزنا خمتي كبور جنرال سبحانه خليل ولو نعنا اغا وقحتا نعاتهم كا زبله بعينها خطي زيت سلمات مال بعينها خطي زيت سلمات يزن تيوم زلو متشم برهانو جلجال مركنيا تسفا اوريصو لما انتي ممرقتا دارغا قصال يم زمرقو زلو تمخنيات كا انتايو يا تلتصمون وحي علمك نابكينات اتوم يطفو يمارفو يقتلوا جل زبها دارجا قصال يممرقتا
لما عنتي برهان جولا أكيبو استزاربو زربا إثيوبيا حماس كمزلا إثيوبيا تفرس كمزلا صندو زبلكا حمام صبو غيرو ينصرارو كمزلو إثيوبيا وديا إثيوبيا ግጽዶ የገለዝብል ነገራትካ ተላአፍ ሁሉ ጀሚሮ ማሎ ሞ ለታጽምዶ ለቅድሚት ጽምዶ ፍትንት መድሃኒት ጽምዶ ፍትንት መድሃኒት ስለሆነ ብርሃኑ ጀርጃል እንታይ ዝብደሎ ንስማዓዩ የማትችል ትልቅ አገር ናት። ጠላቶቻችን ኢትዮጵያ አካባቢውን የማረጋጋትና የመምራት ሚናዋን እንዳትጫወት ለማስገደድ ኢትዮጵያ በውስጥ ጉዳዮች ብቻ እንድትጠመድ በሌላ በኩል ደግሞ ጎረቤቶቻችን እንዲታመሱ በማድረግ ለውስጣዊ ደህንነታችን ዋና ጫና ለመፍጠር የሚችሉ ሴራዎችን እያሴሩ ሴራውን ወደ ግጭት እየቀየሩ አበክረው እየሰሩ ይስተዋላሉ። ኢትዮጵያን ከባህር ዳርቻ ለማስወጣት የተጠቀሙበት ዘለግ ያለ እድሜ የነበረው ጸረ ኢትዮጵያ ቅንጅት ዛሬ ደግሞ እድሳት ተደርጎለት ስሙን ቀይሮ ጽምዶ ብሎ በመሰየም ታሪካዊ የጸረ ኢትዮጵያ ሴራውን ቀጥሎ ይገኛል። የዚህ ጥምረት ወይም ቅንጅት ወይም ጽምዶ ባለቤት ከኢትዮጵያ ጫንቃ ላይ መውረድ የተሳነው የግብጽ ገዢ መደብ ነው። በጎረቤታችን ጽምዶ አብይ አህመድ ዝፈጠረ ጽምዶ መን ይፈጥርዎ አብይ አህመድ ከም ዕቡድ ከልቢ ምስ ኤርትራ ይናኸስ ምስ ሱዳን ይናኸስ ምስ አምሓራ ይናኸስ ምስ ኦላ ይናኸስ ምስ ህወሓት ይናኸስ ስለዚ ንሓደ ከጥፋካ ዝበለ ብሓንሳብካ ንስኻ ንጥፋቱ ትሰርሕ ስለዚ ጽምዶ መን ይመስሪትዎ ጽምዶ ግብጽ ይኮነት መስሪያታቶ ህወሓት አይኮነን ኤርትራ አይኮነን እንታይ ዳ ባዕልኻትኩም ብዘምጻኹሞ ሽግር ናይ ኢማራት ዓረብ ተላኣኽቲ ኮይንኩም እተንገንዘብ ከድሕናኹም ከም ዘይክእላ ጽባሕ ንጎውን ገንዘብ ሃገር ከተኸለልካ ይክእልኒ ገንዘብ ሰላም ከምጻልካ ይክእልኒ ግን ንስኻትኩም ገንዘብ ናይ ኢማራት ዓረብ ተኣማሚንኩም ሕጂ ኣኪብካ መልቀስ ተገበርካ ወላ ሓደ ሰምዓካ የለን እታ ጽምዶ ግን ጽቡቅ ጌራ ተሓቅመካ ከምዘላ ዝቐጻሊ ወፂታ ጀላዕላዕ ትብሎ ዘለኻ ብርሃኑ ጀርጃል ብጣዕሚ ፍቱን መድሃኒት እሞ እወ ግብጽ ይኮነትን ባዕሉ አብይ አህመድ ንስኻ ዘለኻዮ ዘይናትኩም ናትና ክትብሉ ምጀመርኩም ንህዝቢ ኤርትራ ኢትኩም ከተዋጣውጥሉ ንህዝቢ ሱዳን ኣብ ምፍራስ ተልእኾ ናይ በዓል ኢማራት ዓረብ ኣብ ምፍጻም ተጸሚድኩም ትሰርሑ ጽንዓኹም ባለቤት ጽምዶ ንስኻትኩም ይኹን ስለዚ ግብጽ ወዲ ግብጽ ትወሉ ግን እንታይ እዩ በውሽጣዊ ኃይሊ ይሕቆኑ ከም ዘሎ ማለት ይሕቆኑ ከም ዘሎ ወይም ጽምዶ ባለቤት ከኢትዮጵያ ጫንቃ ላይ መውረድ የተሳነው የግብጽ ገዢ መደብ ነው። በጎረቤታችን መላላክ የለመዱ መንግስታትና ቡድኖች አሁንም መላላክ አላቋረጡ። ኢትዮጵያን ለማዳከም ለሚሰሩ ስራ በሚከፈላቸው የማይጠረቃ ጥቅም ኢትዮጵያን ይዘው አብረው ከማደግ ይልቅ ራሳቸውን ከችግር ከማውጣት ይልቅ በችግር ውስጥ እየኖሩ እኛን ጎትተው ወደ ችግር ማስገባት ይፈልጋሉ። በምስራቅ አፍሪካ የነበረውና አሁንም ያለው የሰላም እጦት የአንድ አዝማች እና የተላላኪ ጎረቤቶቻችን እና የውስጥ ባንዳዎች ቅንጅት ነው። ውድ ተመራቂዎች፣ ክቡራትና ክቡራን፣ ያለ ጦርነት መዋል ማደር የማይችሉ ሽንፈት የማያሳፍራቸውና ባንዳነትን ተለማምደው የኑሮ ዘዴያቸው ያደረጉ ታሪካዊ ባንዳዎች የጠላት መጠቀሚያ ሆነው አገራቸውን በማዳከም የጠላትን ብሔራዊ ጥቅም ለማስጠበቅ ጽምዶ ገንብተው ህዝባቸውን እያጎሳቆሉ ልማትና እድገት እንዳይመጣ የሚያደርግ ግጭት እየተጋጩ ይገኛሉ። ይህ ግጭት ለታሪካዊ ጠላቶቻችን እንጂ ለትግራይ ለአማራና ለኦሮሞ ህዝብ ከውድመት በስተቀር ምንም አያመጣም። በትምህርት ቆይታችሁ እንደተገነዘባችሁት ነፃ ኦሬዲ ተገዝተናል። እኛ ብዙ ኢትዮጵያኖች ይሄንን ላትረዱ ትችላላችሁ። ዛሬ ኢትዮጵያ
በሌላ ቱርክ አይደለችም ጠላታችን ዛሬ እኔ ለኔ ግብጽ አይደለችም ለኔ ዩኤኢ ናት ዩኤኢ ገዝታናለች የዩኤኢ ብር ኢትዮጵያን ገዝቷል አብይ አህመድ በዩኤኢ ብር ነው ፖለቲካው የሚሰራው ነገ ኤሌክሽን ቢካሄድ የሚያሸንፈው የዩኤኢ ብር ያበላሻል በጣም ሲከፋ ደግሞ እንደ ሱዳን በጣም የባሰ ኪዮስ ይመጣብናል ማለት ነው የሚያስገርመው ዩኤኢ እኛም ብቻ ሳይሆን ግብጽንም ኮንትሮል ታደርጋለች ኦኬ ሶ ግብጽ እስራኤልም ኮንትሮል ታደርጋታለች አሜሪካም ታደርጋታለች ዩኤኢም እነዚህ አብርሃም አኮርድስ የሚባሉት ግብጽን አርፈሽ ተቀመጪ ሲሏት አርፋ ትቀመጣለች ሲሲ እነሱ ናቸው ስልጣን ላይ መጡት ልክ አብይ አህመድን ስልጣን ላይ መጡት ኃይሎች እነዚህ ናቸው ማለት ነው ስለዚህ ዛሬም ስለ ግብጽ ምናወራ ከሆነ ዛሬም ስለ the same ነገር ምናወራ ከሆነ we're missing the big picture by the way ብልጽግና ይሄንን ሚስ እንድታረጉ ነው የሚፈልጉ ጂኦፖለቲክሱን በደንብ እንድንረዳ የሚፈልጉም አይመስለኝም because እዚሁ ነገር ላይ ስናወራ እነሱ የፈለጉትን ነገር ከኋላ ይሰራሉ ማለት ነው እኔ በጣም ያስፈራኝ ስለ ዩኤኢ በሚገባው መጠን እያወራን አይደለም የሱዳን አክቲቪስቶች መጀመሪያ ኢንተርናሽናል አድቮኬሲያቸውን ያተኮሩበት ዩኤኢ ላይ ነው ዩኤኢ ከሱዳን ላይ እጅሽን አንሺ ብለው ነው የተነሱት ቪዲዮ ሰርተው በጣም የሆሊውድ አክተሮችን አሳትፈው የኤንቢኤ ፕሌየሮችን አሳትፈው ትክክለኛ ጠላታቸውን ተረድተው እየተንቀሳቀሱ ነው አንዳንድ አክቲቪስቶች እኛ ሀገርም አይቻሉ ዩኤኢ ያለበት ቦታ የሞከሩ አሉ ግን በበቂ ሁኔታ አናረገውም because አልተረዳንም እንዴት በስቴት ካፕቸር እንዳለ ኢትዮጵያ ውስጥ ዩኤኢ እንዴት ኮንትሮል እንደምታረገን እንዴት ለረጅም ዘመን ከባድ ነገር ውስጥ እንደገባን አልተረዳንም አሁንም የሶማሊላንድ ጉዳይ they don't care አሁን ኤምኦዩ ያላችሁ አታወሩ ሶማሊላንድ የዛሬ ዓመት እኛን ትፈልግ ነበር ለኡቅና ዛሬ ከኛ የበለጡ ሀያላን ሀገራት እንደ እስራኤልና እንደ አሜሪካ በኋላ እንግሊዝም ትከተላለች هراي تغكل إذا منسك تقولوا تصنحت تجمنا إثيوبيا إمارات عرب بإمارات عرب تجزينا هنا إمارات عربية بوليتيكا إثيوبيا برانت جورزنا نساء سرقنا حزا يما تصوي كده مسير ترى تبع من السودان ورافض قلنا بدك لين معتب إمارات عرب تلوهم كم زلا إثيوبيا وين تسوق يرم فلتي برهانو جدال كا انتايز لنا زلو صمدو لنا له نحاده قطفا كايز لك نحاده قتل كايز لك إبتات أمريكا أيتسبيني ስለዚህ እነሆ ሜዳ እነሆ ፈረስ ይኩም ታጉዳይ ተማለሁም ብርሃኑ ጀጃል በዛ አቲያ ዘለካ ባውጻያ ስለዚህ ኤርትራ ይትበል ህወሓት ይትበል ፋርኖ ይትበል ግብጽ ይትበል ሱዳን ይትበል ሁላትና ኣብ ሓደ ኮይና ነትናይ ሓባር ጸላይና ንስኻትኩም አይኮንኩም ጸላትና ንስኻትኩም ዳ ባራይ እንዲኩም ባራይ ናይ ግብጽ ባራይ ናይ ኢማራት ዓረብ ስለዝኾንኩም ኢማራት ዓረብ ትጓልበኩም አላ ከዛ ትበዘላ ዛመነሰይ እቲ ኢትዮጵያዊ መንሰይ ከዓ ነቅሂልኩም እዩ ኃይል ቁልፍ የብሔራዊ ጥቅም ማስከበሪያ መሳሪያ ነው የዘመኑ የጦርነት አካሄድ ካለፉት 4 የጦርነት ትውልዶች አካሄድ በእጅጉ የተለየ ነው በምሽግ ላይ እግረኛውንና ታንከኛውን መድፈኛውን አቀናይቶ እያሰለፉ መዋጋት እየቀረ በምትኩ የጠላትን መሰረተ ልማትና ኢኮኖሚ አቅም በሩቅ ማሽመድመድ የሚችሉ የረጅም ርቀት መሳሪያዎች በአነስተኛ ወጪ የተፈበረኩ የጠላትን ሰፈር እንደ ግሪሳ ወፍ በመውረር ስትራቴጂክ አቅሞችን ማዳከም የሚችሉ ሰው አልባ ያጥፍቶ ጠፊ መሳሪያዎች በኮሙኒኬሽን እና ኤሌክትሮኒክስ ዋርፌር መሳሪያዎችን በመጠቀም ጦርነትን በአጭር ጊዜ ማሸነፍ የሚቻልበት መንገድ እየቀረበ መምጣቱን መገንዘብ ያስፈልጋል ሰው ሰራሽ አስተውሎት ከመረጃ ቅንጅት እስከ ኢላማ መለየት ያለውን የውሳኔ ጁላ በአማራ ክልል የህዝቡን የመብት ጥያቄ ካባ በማድረግ ፍላጎቱን በኃይል ለማሳካት ተንቀሳቀሰ هاي ازي قدمي 3 ዓመት ፋኖ ኣብዚ ሕጂ ደረጃ ልክዕ ከም ኤርትራ
ردونا نطفى لنا حوحات يطفانا له بهال كله حزب امحرا هو يوصي مالتي بسرعه ابي احمد حجيزو دحار فانو عقم يقولون ولا حدا تقدم زلهم تشبروا هاي كل اليوم نحنا نقراريو مالنا نلقاهم مالنا الذي ناي ملقام زبولو الاوانون هله مالتي اجي امنتاي درجه بصفله تخونታት ካትሪዎ ለهم ዳን ክልል የህዝቡን የመብት ጥያቄ ካባ በማድረግ ፍላጎቱን በኃይል ለማሳካት የተንቀሳቀሰው ኃይል ላይ እየተወሰደ ባለው እርምጃ አመርቂ ውጤት መመዝገቡን ገልጸዋል። የመከላከያ ሰራዊቱ ጥበብ በታከለበት ወታደራዊ እንቅስቃሴ ተከስተው የነበሩ የጸጥታ ችግሮችን እየቀረፈ መሆኑንም ነው የተናገሩት። የኢትዮጵያ መከላከያ ሰራዊት አማራ ክልል ሰሞኑን የተፈጠረውንና ሸኔ ቀደም ብሎ የፈጠረውን ችግር የማስተካከል ስራ ነው እየሰራ ነው ያለነው። ሁለቱም ስራ ደግሞ በጣም ጥሩ ሄዷል። ስጋት ወደማይሆን ደረጃ ወርዷል። የመለቃቀም ስራ እየተሰራ ነው። ናይ ምልቅቃ አሜሪካ የርካ ሕጅታ ምልቅቃ ዝሕረ 3 ዓመት ንስራክ ልቀም ምዃንካ ፈሊጥካ ሕጂ ኣውያት ኣይኮነን that PP has, including with TPLF, right? Seychelles was about. Okay, قال ملس زيناوي انتهت بالدلة بحرداينا بحصر زبالة نزي برهانو مركونيا خلو دسنها ني إرترا نمهرام ني إرترا نمدمساس ني إرترا أتحطو تتصل إثيوبيا نمهتاو أبشيشالس سراوت ناي تقرأي تتكيمكا سراوت ناي بتسقنا جيبكا ني إرترا نمهرام كم زنبرة الأجندة أدعدعات زاربالا نسمع أيوم سلازي نحنا خم إرتراويان ويبدأ توما بوتاتنا عقالات بينهم دعمل نستزارو تلتفيلهم نعقاتكم كبر كبلوهمون نجن انتايو نحنا بلوتات منسيات نخين قفل كل جزء تصمدو خطو المدهانيتي كاب كل لام حرقات تاخو عشو خاب أي توتسقع مودة تاخا 4 كيلو مخانا التابعي من اللقام زبالة برهان الجلاب أدمي 3 عمد درو جميرانا. Seychelles was an agreement essentially between, at that point, right? Seychelles was an agreement essentially between, at that point, the Tigray government and the prosperity regime to attack Eritrea together, right? So, yeah. So as much as. Wow. Aba بمستير مالتي بمستير برهان الجلاب مس إرتراويان علنا نابلكا بحبو أبشيشالس بحبو كويكونا نشاعبيا زحبو نقر يلن قم نتي أيوعي أيزحول مالتي دنبربر زبن تقراوا يكون إثيوبياوي قبوها زوم بلعت ودار إرتراويان حدا غنتا مالتي بحتر زبنة أبشيشالس تراخيبو بحبو مستيراو آخيبا بمكيار ني إرترا نمهران أبو تسامامي عمزي قل أبتقرأ يزنورو هم بعد دبرتين إذا قد يزيا أين وعلانينا مس إرترا أين واقعينا بمبال أبشيشالس إدمنا بريتوريا مالت أبريتوريا خيدهم كاب عاد ساكاري بعد جيتا شوردان أسعد يوما نتانا شيشالس نتسراويت ناي تقراي نعو ملميلكا نعو يمينكا مس فيدرال كوينكا ناب إرترا من مسا إزغاء أجندا نايو على أمريكا مالت ولا جيتاچو ونا حرقات أمي بلوي لازم نوركا تاينا ينا مليطانا انا هم تقراي ايتن كلتين سيتنا غرا ديرو درد طرح تبال بل تاي مسلكا تناي سيشلز سرقان تادسنم خيدوم جنرال صبوي نيرو ما تقراي غدايس اجندا ينغورو بسلام نفتح فيدرال زقرو وينا ما حوار اجندات لنا إرترا إذن اوكي تسمع معكم يا مزيان عند حر تايسون وصل واه تسمعين إلى متينا تأكل خوات هذا الصورة ولا واحد من نيري أتبركها 3 جزيرة 4 جزيرة تراقيبا من إرترا المهراب مالتي نحنا كم إرترا وياك إن أميرنا دينا هنسبيكم بالزبل حتى خبوا أي تحسبوا نحنا كابتن السقاطكم تحاسبكمو 10 تعسف نقدميت كينا لنا نقدميت كا 100 جزيرة نتحتي خطورك 100 جزيرة نتحتي قتنقل كل يوم
ብዙሕ ጥያቄታት ነይሮም ብጣዕሚ ብዙሓት ቦታ ኮይኖም ዓሪዶም ንደራደር ኣብ ዝተባሃለሉ እዚ እውን መዘከር ኣባዲ ወዲ ሞርኮኛ ኣቡ ኣምባሳደር ናይ ሱዳን ኣብ ናይ ኢትዮጵያ ግዜ መለስ ዜናዊ ዝነበረ ኣባዲ ዞሞ ካብቶም ንኤርትራውያን ክሳብ ሊብያ ካብ ሱዳን ተበጊስካ ብዙሕ ነገራት ዝሰርሕ ዝነበረ ሕጂ ከዓ ቀንዲ ተሰላፋይ ወይ ከዓ ተሓዚ ሳንጣ ናይ ብልፅግና ኮይኑ ኣብቲ ግዜ እቲ ኩናት ናይ ጌታቸው ረዳ ኦፕሬተር ዝነበረ ናይ ጌታቸው ረዳ ፀሓፊ ዝነበረ እንታይ ዝብል ዘሎ ስምዕዎ እዚ ዝግብሩኹም እዚ ዝልብኹም ንዓና ንኤርትራውያን ከመይ ኢኹም ተሓስቡ ኣነ ክርዳእኒ ይክእልኒ ኤርትራ ክትብሉ ትውዕሉ ኩላ እኩብ ድምር ግን እታ ኣብ 4 ኪሎ ዘላ ሕማም ንኤርትራ ንምህራን ንኤርትራ ኣብ ትሕቲ ኢትዮጵያ ንምእታዊ ግን ብዝኾነ ክሰልጠኩም ኣይከኣለን ቃል ምስክርነትካ እቲ ቪድዮ ኮ ዋላ ተደምሰስካ ንሕና ግን ሒዝኒ ኣለና ስምዕዎ ኣብ ኮምቦልቻ ብዝተፅሐውን ካምፕ ሊሞኔር ከይዶም እዮም ፃድቀን በዓል ግደ ክደራደሩ ተባሂሉ በኣሜሪካ እቶም ፌደራል መንግስቲ ንደራደር እዮም ኢሎም እንታይ ፃድቃን ወፂኡ ተዛሪብዋ ምስ መን ኢና ንደራደር ገለ ዝበላ ዘረባ ኣላ ፃድቃን ተዛሪብዎ እምበር ናይ ሴንትራል ኮማንድ ውሳነ እዩ ተዛሪቡ ዘሎ ዓይነት ደራደርን ዝብል እቲ ጉዳይ ማለት እዩ እምበር ኣብቲ ታይም እሱ ብጣዕሚ ዝገርምኩም ምዕራብስ ክምልሰልኩም ዝበለሉ ታይም ነይሩ ኣበይ ተታሒዙ ዘሎ ክምልሰልኩም ካብዚ ከይትቆፅሩ ናይ ሴንትራል ኮማንድ ውሳነ ግን ኖ ኣዲስ ኣበባ እንታይ ዝብል ሕማም እኮ ዝኾነ ኣይኮነ ድሓር ካልኣይ ብጣዕሚ ናይ ሴንትራል ኮማንድ ዝበሃል ኣካል ንምንታይ ትግራይ ከም ዛዕነዋ ብጣዕሚ ተሓዝነሉ ማለት እዩ ኣይዶንት ቲንክ ብዙሕ ሰብ ዝፈልጦ ኣይመስለኒ ኣብቲ ናይ ፕሪቶሪያ ቅድሚ ምምፅኡ ዝነበረ ኩናት እንታይ ናሓሰ ዝተጀመረ ናይ 62 መዓልቲ ኣኸ እቲ ኩናት ቅድሚ እቲ ኩናት ቶም ናትና ናይ ትግራይ መራሕቲ ምስ ናይ ፌደራል መራሕቲ ኣብ በረኻ ተራኺቦም እዮም ካባና ጌታቸው ታደሰ ጻድቃን ካብ እቶም ፌደራል ብርሃን ጁላ ዶክተር አብርሃም በላይ ሳልሳይ እውን ክነብር እዩ ብጣዕሚ ዝገርም ነገር እዩ ኮይኑ ኣብኡ ተፈጢሩ ኣብ ለማዓንቲ ኮንኩም እውን ኣይ ቲንክ ኣንደርስታንድ ክትገብርዎ ኣለኩም እዚኣ እንታይ ዝብል ሓሳብ ሒዞም ይመፅኩም ናይ ፌደራል እስካብ ሕጂ ዝተዳመናዮ ይኣኽለና እስካብ ሕጂ ዝተዳመናዮ ትክክል ኣይነበረን ሕጂ ግን እቲ ጉዳይ ዘይንቀይሮ ብሓባር ኮይናስ ናብ ሻዕብያ ከይድና ብሓባር ዘይንወቅዖ ይበሃል ንምንታይ ከምኡ ትብሉ ኣሕና እቲ ዓላማና እታ ወደብ እያ ካብ መጀመሪኡ ንሱ እዩ ነይሩ ሳወኬ ሰዓና ኣይንዓርፍ ብግልፂ ነጊሮም ከመይ ተኣምኖም ትብሉ እንዲኹም ስምዑን ጥራይ እንታይ ይኸውን ድሕሪኡ ተስማዕሚዖም እቶም ናትና ናብ ትግራይ ይመፁ እቲ ነገር ተመያይጠምሉ ኦኬ ይበሃል ኢንፋክት ኦኬ ይበሃል ጥራይ ከይኮነስ ኣብ ሰራዊት ዘለውን ተዘኪሮም ማዝያ እቲ ዝወስድዎ ዝነበሩ ስልጠና ኣብቲ ናይ ቅድሚ ኩናት ዝነበረ ንሻዕብያ ከመይ ትቃለስ ዓይነት ስልጠናታት እዩ ነይሩ እሱ ወሲዶም እቶም ፌደራል ከዓ ሓደ ስቴፕ ኤክስትራ ከይዶም እንታይ ገብሩ ብኣውሮፕላን ናብ ከባቢ 6,000 ይኾን መስለኒ ናብ ኤርትራ ሰራዊት ኣስኪሮም እቲ ዝነበረ ፕላን እቲ ሰራዊት ዘስገርዎ ናባና ንክም ዝመፅእ ተባሂሉ ነይሩ ግን እቲ ኣክቹዋል ዝሓስቦ ኣብኡ ንምውቃዕ ንክጅምር እዩ ሴንትራል ኮማንድ ዝበሃል ነገር ከዓ መፀ ብዚ ሴንትራል ኮማንድ እንታይ ይውስን ኖ
احنا خمسين نقبرن نعبي فيدرال إن أخذ موقع زلنا عد سواء كنت خيط دقنا دحر أبزي حدا تردو نقر بزح حبريتات مركا مسجمركا كاو كله عنفت كله محسود يعني كاو كله عنفت زلو انتن انه يوعلو اجندا المستقع زخذوا رحقات البا كم ناتناون كابزي زم محرو يكون علوهم اذا حدا كله نتقرا هاي كبرات تغطاتلتي سول ميديا خمسة تريود لكم متشم سراوي السوداني قسقس يدلو دارقا مبزعته تي ناي سرعات بلتقنا ناي بشاشا سراويتن بس ناي اريسيف ناب اسوسا قوص يهدمالو اب دوب سودان دوب إثيوبيان برتع كيناتالو يا إذا كلها تفتف إذا كلها تفتف ناب أسوسا قوت سراويت ناي أريسيفن سراويت ناي سرعة بلتقنا ناي برهان الجلا يفرط تعلو تي مغنيات كا خمرديو ترديهم لهم أو كلهم مالتيو هو متشم سرعة بلتقنا بحزون لجبطان تفيقوا أبز حجيوان تا وانا قل في زغانة كتما ناي ساعات أتقطر ناي البرهان كم تأتو تزمت زول حبريتات بوزحات درونات بوزحات درعات بوزحات سراويت إيدوم يهبو خمزلو كمون كم تتري ولا لهم أبسلي بوزحات فيديوهاتون أبقى علي كنسحوكم هنا عوت سراوي السودان عوت إيرتراي عوت سراوي السودان عوت صندوي سلازي حزب السودان كابزي دمنيا صلاي ناي قرنا افريكا زخونه دم دا حزب دا ستي تلخو ناي بعل امارات عرب زفصم زلو سرعات بلصقنا يفرطت يفرطت الله ميكانايزد كا صبوق يريز انيم زلو صبوق يريز انيم دنمو عوت حزب السودان عوت نيرترا عوت نصندو بحفشا كلاتكم ابزل زلكم وسلامكم يبزح اب ناي صباح مدبنا بسفيحو نزي زملكت غلص صاب كلونا غلا زمص حبريتاتات سلو زلو مو ابزيا سئلن تايتري لكم اندحر دايلنا ازي اب كتما مقاله خوينو حجز وص زلو حبريتا هاراي ازي سيلتري ودلهم اب مقاله بلصقنا بوسو تركو تقمول زصنه غزا مسرد يركب كان وتهدراو مسارحي لومي بحيتا صتا تግራይ اب تحت قطصر كم زاتو مچم سرعات بلصقنا اب تግራይ لوقاتو سف زيبل باجت سليعو كايدو صنه اب حدا غزا راديو يركب كمو جي بي اس زلو مراخبي لومي بصتا ناي تግራይ كم ستحزه او وشت مقاله مالتي ذاس واينا ليتن معالتن نتوم مس بلصقنا زدانا قوصو مس بلصقنا ليتن معالتن حقبقب زولو سوقم تخوسدو تقول لكم اذا سوقم تزي تبع سوقم تي كم زلو طرح يقصل له لومي اب مقاله زمص حبريتا بزم حبراو ميديا ريهم وقتكم تسوا يقبر مچم سرعات بلصقنا سف زيبل باجت تسليعو اب علي تي كبابي زغبرو زلو هوكتن مچبربارن دارقاتا ساعاتون دا قربت تي نايدو 0 ساعات دولون اندا تدولي خبرات تقاتاتتي اب زقصل بقال مدب كساب نراخب يغني لي سسناي لايك يتحمقوا بجا قلتم زوجي ده ينزل كذب እግዚአብሔር بعد كل يوم نزا زوجي فيها ويدي